कपड़े वाले, कपड़े वाले। ها لالا، ڇا کڻي آيا؟ وئي جعفر خان، کيتي آ تنهنجي ڪانو خراب ٿي ويو آ، ڊبرو ٿي ويو آ، ڇا ٿيو آ؟ مان ته ڏٻرو ٿي ويو آهيان، خير آ، تون هي ڇا کڻي آيو آهين؟ او جعفر خان، هم ڪپڙا بيچتا هي، ٻيو ڇا کڻي آيو آ؟ نه نه، ڪپڙا وپڙا ڏيکار. پٺاڻ کي ڪپڙا هوندو. هڪڙو منٽ بيهجانء، منهنجي گاڏي جيڪا آهي تمام جهوني ٿي وئي آ. پاڻ به جهونو ٿي ويو آهين ڀاڳا. ها يار، ائين ته ٿيندو آ نه، ڇا ڪرون هاڻي، ڪپڙا جا ماڻهو پئسا به ڪونه ٿا ڏين، ان لاء ته هاڻي اسان ڪپڙا به ڏيڻ. چا چاهي توکي چا ڪهڙو ڪپڙو کپي؟ مون کي اهي مردانو کپي. توکي نه ڏيندو. ڇو نه ڏيندين؟ نه بابا، توکي نه ڏيندو، توهان گهر ۾ نه لڀو، اسان تنگ ٿيندو. مان گهر ۾ ئي هوندو. بابا، مان توکي ڪپڙا نه ڏيندو، مان آدي مائي کي ڏيندو. ادي مائي کي ڪيئن ڏيندين؟ ڪپڙا آدي مائي کي ڏيندو. نه ڀاء، ڪپڙا ڏي. نه ڏيندو بابا، توکي نه ڏيندو، نه ڏيندو. او آدي مائي. او ڏي نه ڀاڳا آدي مائي، تون مون کي ڏي. توکي ڪپڙا نه ڏيندو بابا، آدي مائي کي ڏيندو ڪپڙا. لالا سياڻو. نه بابا نه، ڪپڙا توکي نه ڏيندو، توهان پئسا نه ڏيندو اسان کي. مان پئسا توکي ڏيندم، تون دلجاء ڪر. او آدي مائي. او ڏي. مان توکي ڪپڙا نه ڏيندو. لالا، ڪپڙا ڏي. بابا، توکي ڏيندو، تو سڀاڻي اسان کي هتي پنڌ ڪرائيندو، اسان غريب ماڻهو روزي ڪندو. السلام عليڪم. وعليڪم السلام. جعفر خان، ڇا ٿو ڪرين؟ يار ڀائو، هن کان ڪپڙا ٿو وٺان لالي کان. سمجهه جو تون اچي ويو آهين. لالو ڏي نه ٿو چنڊو. ڪيئن ڀلا، پئسا روڪ ٿو وٺي، اوڌر ٿو ڪري؟ نه اوڌر ٿو ڪري، پر ڏي نه ٿو. ڪهڙو چٽي پيو ٿي وا، لالن کان اوڌر ٿو وٺين؟ يار ڇا ڪيان، ڇا؟ او لالا. يار، ڌنڌو آهي ان ۾، تون منهنجو ڌنڌو خراب ڇو ڪندو؟ خراب ته ڌنڌو نٿو ڪيان تنهنجو. او ته مان چٽي چاهي ضرورت آهي، ماڻهو ڪپڙو پائيندو، وٺندو ته پائيندو نه. ڪپڙا ڏس ته وٺ. اڙي بابا، ادا اي لالا پئسا وٺڻ جا تيز هن، سياڻو ٿي نه، ڪپڙا نه وٺ اوڌر تي. اڙي بادشاهه، سال جي اوڌر تي ٿو ڏي، پوئتي لڀنداسين ڪونه، ٺينگو پئسا وٺندو، ڇا ڪندو؟ ڪوڙ جا ٻيڻ وٺندوئي. ڏينداسين ته ٻيڻ وٺندو نه. هي ڇڏيندوئي؟ هي ڇا؟ ها لالو، ڇا ڪندو؟ چڱائي ٿو ٻڌايان بابا، بچ هنن کان. اچ ته ٿورڙيون ٺيڪرا مان چوان ٿو بچ انهي کان، چڱائي ٿي. اڙي يار، تون بادشاهه آهين، لالو ڇا ڪندو؟ بابا، تون ان کي ڇڏ، پچر ئي ڇڏ بابا لالي جو. پچر ڪيئن يار، ڪپڙا وٺون، سال جي اوڌر تي ٿو ڏي بادشاهه، ڏسين ٿو مهنگائي. تنگ ٿيندين، اهو ٻڌايان ٿو. ڪجهه ئي نه ڪندو لالو. مار پئي نه هن سان ڦاسي وياسين. ڇو؟ هي ادي مائي، ادي مائي اسان کي ڪپڙا نه ڏيندو. لالا بابا، مان ڪپڙا ادي مائي کي ڏيندو، توکي نه ڏيندو. مون وٽ ادي مائي آهي ڪونه، تون ڪپڙا يار توکي نه آهي ته پوء تون مون کي توکي ڪيئن ڏيندو مان؟ تون سڀاڻي هليو وڃ، مان ڪنهن کان پئسا وٺندو؟ مان نه ويندم لالا. بابا، مان گهر واري کي جعفر خان کي پئسا ڏيندو، ڪپڙا ڏيندو، باقي ٻئي گهر واري کي. تنهنجو شادي ٿيل آهي؟ نه آهي شادي ٿيل. پوء ته مان پئسا صفا نه ڏيندو. لالا ڪپڙا نه، ڪپڙا نه ڏيندو سائين، نه ڏيندو. منهنجو هي اوطاق آ، گهر آ. نه بابا نه، نه ڏيندو ڪڏهن به نه. او حاجي مائي. او شادي ٿيل آ. او لالا، شادي ٿيل آ، ڪپڙا ڏي. شادي ٿيل آ؟ ها. پوء حاجي مائي چوندي ته مان توکي ڏيندو. هتي مائٽن وئي آ. حاجي مائي، حاجي مائي جو شناختي ڪارڊ ڏيکاريندو. او لالا، ڪونهي ڪارڊ، تون ڪپڙا ڏي. نه، مان رجسٽر تي حاجي مائي جي نالي لکندو، پوء توکي ڪپڙا ڏيندو. ها، تون لک ڀلي ان جي نالي، ڪپڙا ڏي. تون ان جو نالو مون کي ٻڌائيندو. نه، توکي ڇو ٻڌايان؟ مان پوء مان ڇا لکندو؟ هل هل، ٺيڪ آ، ٺيڪ آ. ٻڌائيندو نه؟ ها، ٻڌائيندو. تون توکي گهڻا سوٽ کپن؟ مون کي هڪڙو سوٽ کپي. هڪڙو سوٽ کپي، توکي وڏي ڀر واري ۾ ڏيان ٿو. ٺيڪ آ. هي با سوٽ، هڪ سوٽ ڏيان ٿو. هي وارو ڏيان، هي وارو ڏيان؟ هي وارو ڏي. هي وارو ڏيان. ها. يا لالا ڏي، گهڻي ۾ ٿو اهو سوٽ؟ هي سوٽ اٿس 2500 جو. اڙي بابا، اهو 1500 ۾ مس ملندو، 1000 رپيو مٿي ٿو رکيس. پيسا ئي نه ڏي، ڪر لالي کي پڙهو نه. ها لالا، ڏي ڏي. منهنجي ڳالهه ٻڌ. ها. تون پاڪ سان هتي جو ادا، هي هتي جو ها گهر، اهو اهو گهر اٿس. اهو هي دروازو گهر جو اٿس. ٺيڪ آ، پوء مان ادي مائي کان پئسا وٺندو، تون نه ڏيندو. ها، مان ٻڌائيندو، مان پئسا وٺندو. ها. هاڻي مان وٽ شاپر بابر ڪون ٿي. بس ڏي، صحيح آ، صحيح. قابو ڪر. ٺيڪ آ بابا، مان هاڻي نالو لکندو. بس ٺيڪ آ. مان رجسٽر تي لکندو. ٺيڪ آ، ٺيڪ آ. لکندي ته لک هتي. بابا، مان رجسٽر تي لکندو، هن کي مان سڃاڻيندو جعفر خان هن جو نالو. سڃاڻيندو آدي مائي کي. ها، زوجا جعفر خان. ها بس. مان لکندو. يار پٺاڻ کي ماني اڳتي گراڪي گهڻي آ. ها، مان ماني نه کائيندو، اڳي ادي مائي منهنجو انتظار ڪندو. ها، مان ادي مائي کي ڪپڙا ڏيندو، پوء واپس ايندو. ها ٺيڪ آ، ٺيڪ. اهو مان ٻئي سال هن مد جو ايندو. ٺيڪ آ، ٺيڪ آ. پنهنجا ڪپڙا وٺي، هو پنهنجا پئسا وٺي پوء ويندو. ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ. ها اهو ڪپڙو تون مون کان ڀلو ڏاڍو وٺي وئين. مان توکي رعايتي ڏنو آ. تون رعايتي ٺيڪ آ بابا. مان اڳتي هوڏي او هن ڳوٺ ۾ منهنجو انتظار ڪندو. مان اڄ مائي انتظار ڪندو. مان هن کي ڪپڙا ڏيندو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ هاڻي آئون وڃان ٿو. لالا عرشي گاڏي ڏي. وي جعفر خان اي وہ جعفر خانہ کانا خراب کی بچی کدھر گیا اے جعفر خان کے بچے کدھر گیا یار؟ او لالا شالا خوش ہے خیریت ہے ٹھیک ہے خوش ہے۔ رڙيون ٿو ڪري خير ته ٿي؟ يار تم جو ہے وردي نه ٿو ڏي مان ڇا ڪريان؟ مان نڪري ته آيو آهيان لالا ٻيو ڇا ڪيان؟ يار او حساب ڪتاب جا پيسا آهن۔ گهڻا؟ 2500 روپيا آهن۔ ڪڏهن جا لالا؟ ڪاٿي 2500 هيا؟ او پر جو ڪپڙا ورتو۔ ڪاٿي ڪپڙا ورتو؟ يار هڪ ته تان ان لاء ته مان ڪپڙا نه ڏيندو توهان کي آڌي مائي کي ڏيندو مون کي خبر آهي نه توهان بعد ۾ گند ڪندو۔ ڏيکار ڏيکار وڳا لکيل اٿي جا۔ بڪ ڪڍان مان بڪ ڪڍان توکي ٻڌائيندو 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 هي جعفر ڪانا ڪدر خانه خراب ڪدر هي جعفر ڪانا هي جعفر ڪانا هي ڪپڙو سوٽ ڪهڙي ڪپڙي ۾ آ؟ نيلم ۾ آ سوٽ آ هڪڙو. هي 2500 روپئي جو سوٽ آ اهو ڏيندو هي ڏيندو. ها ٺيڪ آ. ها ٺيڪ آ ته ڏيو پئسا ڏيو. هاڻي ڳالهه ٻڌ جي. اڃا فصل وصل لٿو ناهي ٻه ٽي ڏينهن بيهه پوء توکي پئسا ڏينداسين. ڪانا خراب ڪي باڇي ڪيدر پئسا وڏو ٺيم ٿي ويو آ سڀ ماڻهو پئسا ڏيندو مان سڏ ڪري هتان موٽي ويندو موٽي ويندو. لالا فصل وصل لٿو ناهي نه پئسا ناهن. نه يار ڪانا خراب ڪي باڇي مان آدي مائي کي سڏ ڪندو او آدي مائي. ڪاٿي آدي مائي ڪونهي اهو آدي مائي پئسا ڏيندو. ڪونهي لالا. ڪونهي ڪيئن يار اسان پئسا وٺندو. ڏينداسين تون وڙهين ڇا جي لاء ٿو. ها ته پئسا وٺندو ڪيئن ڇڏيندو. ٻئي چڪر اچجانء پئسا ٻئي چڪر ڪونه ايندو مان آدي مائي کان پئسا وٺندو تون وڃ وڃ. لالا ڳالهه کي سمجهه تون ٻئي چڪر پئسا وٺجانء. بابا مان ڪونه ڇڏيندو اسان کي سيٺ کي پئسا ڏيڻو آ پئسا ڪيئن ڇڏيندو. 2500 روپيا ايڏا سارا وڏا وڏا. هڪ هفتي کان پوء اچجانء پئسا وٺجانء. بابا هفتا کيندر آئيگا سوچيندو پٺاڻ کي پئسا ڏيندو. هن ٽيم نه آهن نه لالا ڇا ڪيون. يار ڪيئن نه آهن پئسا ڪپڙا پائيندو پئسا ڪيئن نه ڏيندو ڪانا خراب ڪي باڇي چريا ٿي آهي ڇا. پئسا نه آهن توکي چوان ٿو ڪيئن نه ڏيندي يار با چڪر ڪالي ويو آ. بابا هيڏي ڏس مان آدي مائي کي سڏ ڪندي مان پئسا وٺندي نه بابا مان پئسا او آدي مائي سياڻو ٿي پئسا ڏيندي بابا مان نه ڇڏيندي. هفتو هڪڙو به تون پئسا بابا مان با چڪر ايندو هتي جعفر ڪانا ۽ اهو پئسا تون نه ڏيندي، تون خانه خراب ٿي بچي، تون پئسا نه ڏيندي، بس پٺاڻ هتي ويهندي نه ويندي، پئسا وٺي ويندي. هيڏي ڏس لالا سياڻو. بابا پئسا وٺي ويندي. ڇڏ هاڻي ڳوٺ ۾ خوار ڪندين ڇا، هيڏي ڏس بابا. بابا مان چوندي نه، مان پئسا وٺي ويندي، نه ڇڏيندي، ڪڏهن به نه ڇڏيندي. نه آهن لالا نه آهن. واهه جي مائي. لالا سياڻو ٿي ڇو ٿو مون کي ذليل و خوار ڪرائين. ڳالهه ٻڌندي، مون کي پئسا ڏيندي. لالا توکي چوان ٿو پئسا ڏيندم هروڀرو مون کي ذليل نه ڪر. ٺيڪ آ تون مون کي پئسا نه ڏيندي مان تنهنجي گهر ۾ ويهندي. لالا ڪاڏي ڪاڏي. پئسا نه ڏيندي بابا نه ڏيندي. ڪيڏي ويهه تون ڪاڏي ٿو وڃين. تون مون کي پئسا ڏيندي بابا توکي پئسا ڏيندم نه. او ادي مائي. ڪونهي ادي مائي هيڏي ٿي. مان ادي مائي کان پئسا وٺندي. نه نه توکي نه مان پئسا وٺندي بس. هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه منهنجي ٻڌ هروڀرو مون کي ذليل نه ڪر خوار نه ڪر تون اگر هفتي کان پوء نٿو اچين مون کي گاڏي ڏي مان تنهنجا پئسا کڻي. وئي ڪانه خراب ٿي بچي وري گاڏي ڏيان وري مان ويٺو هجان گاڏي ۾ نه بابا مان موٽي ٿو اچان. پوء ائين ڪر مان تنهنجي گهر ۾ ويهندي ادي مائي سان. تون هتي ويهه نه بابا هتي ڪيئن ويهندي تون منهنجي گاڏي ڪاهي ويندي. نه ڪاهي ويندم تون ويهه ته. مان ادي مائي سان ويهندي پوء تون گاڏي ڪاهي وڃ. پوء لالا هيڏي ويهه تون مان ڳالهه ته سمجهه نه ڳالهه ته سمجهه. يار هن ۾ پيٽرول ڪونهي پئسا ڏئين ڪونه ٿو. ڪٿي آ پيٽرول؟ پيٽرول اٿس لالا مان هتان ٿي ٿو موٽان صفا ٿورڙو تون نه موٽندي ته مان گهر ۾ ويهندي. هي ڏس واعدو آ موٽندي. ها مان نه موٽان. واهه ادي مائي. ڇو ائين ذليل ٿو ڪرين لالا ذليل نه ڪر مون کي مٿي ۾ سور نه وجهه تون هتي ويهه گاڏي ڏي مان تنهنجا پئسا کڻي ٿو ٺيڪ آ مان ويهندي. ها ويهه تون نه ايندي مان گهر ۾ ويندي. ها پوء تون گهر ۾ ٺيڪ آ هتي هتي ويهه. مان ويهندي. ويهه ويهه. ها ويهه مان اچان ٿو ها. پئسا ڪيئن نه ڏيندي؟ مان اچان ٿو ها. پٺاڻ کان ڪپڙا وٺندي فيشن عليڪم وئي وعليڪم السلام. ڇا حال آ؟ دعا دعا ہے تو ويندي ويندي. خير. يار خوش خير ڪٿي جابر ڪانا ڪانا خراب ڪي بچي پر ڪپڙا ڏيندو هاڻي پئسا نه ڏيندو. پئسا نه ٿو ڏئي. هو منهنجي گاڏي به کائي ويندو. هل پوء ته اهو توکي ملندو به گاڏي ڪونه. ڪٿي نه ملندو مان گهر ۾ ويهندي اڌي مائي کي چوندي. گهر ۾ اسان گهر آيا مالڪ آهون تون گهر ۾ ويندين. پوء تون ڏيندي نه ڪپڙا. مان ڇو ڏيان. پئسا به ڏيندي کانا خراب ڪي بچي تون نه ڏيندي پئسا به ڏيندي هتي هتي گاڏي به ڏيندي. گاڏي ڇو نه ڏيندي تون منهنجي گاڏي تون گهر جو مالڪ ٿيندي پئسا نه ڏيندي. اسان جا پئسا به ٿيندي تون اسان سان وڙهندي به. اچي ٿو ڇڏي هٿ مالڪ اچي ٿو. نه نه مان توکي نه ڇڏيندي منهنجو گاڏي به ڏيندي يار هي طريقو ٿيندي. هاڻي هي آيا ٿي هي مون کي هٿ ۾ مان توکي ڇڏيندي لالي کي ڇڏيندا. هاڻي مان توکي ڇڏيندي. لالو مون سان وڙهي ٿو. ڇا ٿيو لالا؟ چئي ته مان گهر ۾ يار هي پئسا نه ڏيندي وري چوندي مان توکي پئسا ته مان وٺڻ ويم نه تون هن سان ڇو ٿو وڙهين؟ هن کي مان ڪاٿي ڇڏيندي هي چوندي مان گهر جو مالڪ ٿيندي. تو مالڪ ته آهي نه توکي ائين گهر ڇڏيندو. مالڪ ٿيندي ته پوء مون کي پئسا ڏيندي نه. پوء پئسا ته مان وٺڻ ويم نه. پوء ڏي نه پئسا ڏي تڪڙ ڪر. تون هاڻي ڇوڪري سان وڙهيو ڪونهن پئسا. هاڻي اسان سان ڇو ڪونهن ته مان ڪونه ويندي. مان هتي ڪنو ڪرائيندومانء لالا. مون کي ڪنو ڪرائيندي ڇو ڪرائيندي. ها ڪنو ڪرائيندو ڇو جابر ڪانا منهنجي ڳالهه ٻڌندي. نه هي تنهنجو ڪبريا تون ماڻهو ٿيو آهين گهر ۾. بند ڪندو. نه هي پئسا وٺڻ جا ڏاڍا تيز ماڻهو آهن پٺاڻ. يار مان اڄ ڪپڙا چيومانء نه وٺ نه. مان اڄ ڏسي ڇڏيو. مان چيو گهر ۾ ڇو ٿو وڃي. ايڏا ذليل يار پٺاڻ ايڏا ذليل. هاڻي اهو هي گاڏي به بيٺو اٿس اهو جهٽ کان بعد ۾ ڪيس ڪرائيندو اهو پوليس به ايندي 5 8000 پوليس به وٺندي ۽ اهو به پنهنجا پئسا وٺي ويندو. پٺاڻ مڙڻ وارا شيون ئي نه آهن. اچ هلو جهڙي صلاح ڪيون. اچ اچ. ڪير وڙهيو آ اسان جو ڳوٺ به بابا چڙهي ويو آ الائي ڇا ٿي ويو آ نڀاڳن پوء مان ڳالهايان ٿو بس ٺيڪ آ. اڙي لالا خير ته آهي ڇا ٿيو آ يار توکي. يار هي جعفر خان خانه خراب کي بچي منهنجي کي مار به ڏيندي ۽ موٽر سائيڪل کسيندي او ٻيو پنهنجو دوست موٽا موٽا والا. نه توسان ڇو وڙهيا خير ته آهي. يار منهنجا پئسا ٿيندي. نه لالا رو ته نه لالا. يار پٽائڻ روئندي ناهي پٽائڻ مان پوليس وٺڻ ويندي. ماني ماني کاڌي ڪونه. نه نه مان بوٽ کاڌي بوٽ کاڌي پيٽ ڀرجي ويو. اوتا ڪرا مهمان نواز آهون. بابا ائين نه ٿيندي نه. اهو لوگهو آ جعفر توکي ڪنهن چيو هن کي تون يار او موٺا والا ان جو دوست آهي ان چيو آ ڪپڙا هن کي ڏيندي هي پئسا ڏيندو. هو صفا ٽرڙ لوگهو آ سڃو آ ڀلا توکي مان ڇا ٿيندي مان پوليس وٽ ايندي وري ادي مائي کي چوندي. پوليس پوليس نه وٺي آ بابا توکي پنهنجا پئسا منهنجو موٽر سائيڪل به کسي ويندي. نه نه توکي مان پئسا ٿو وٺي ڏيان. اسان جي بيستي ڪندي موچڙا هڻندي. توکي ڪو ڪتو کائي وڃي يار هتي منهنجي ڪيڏي منهنجي موٽر سائيڪل کي ڌڪ ڏيندي هيڏي اچي نه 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 هيڏي منهنجي موٽر سائيڪل کي. خير آ ويهه لالا ويهه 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 ويهندي تون چوندي ته نه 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 خير آ. او جعفر خان يار ڪاٿي آهي لالو روئي ٿو هي ڪهڙو توهان جو فضيلت آ هي اسان کي خوار ڪيو ٿا سڃو ڪا ڪيئن مسئلو حل ٿيندو آخر جعفر خان هن کي پئسا ڏي يار لالي کي پئسا ڏي بادشاهه ماڻهو آ وڏيرا ڳالهه ٻڌندي پٺاڻ جي ڳالهه يڪ زبان ٿيندي مان هن کان پنهنجا پئسا به وٺندي نه ته هن کي مان ٻڌرائيندي پنهنجي عزت جا پئسا به هن کان وٺندي. توکي پئسا ملن ٿا لالا. ڪهڙو بيس ٿو ڪري. مان نه ڇڏيندي هن کي ڪڏهن نه ڇڏيندي. هاڻي پئسا ڏي لالي کي پئسا. منهنجي يڪ زبان ٿيندي جو مان توکي نه ٻڌرائيندي. موچڙا به ڍء تي هنياسين پئسا به ڏي ٿو. 500 ڏئي ڇڏيس بس. نه نه 1000 پئسا وڃ. ٺيڪ آ. هي وٺ لالا. وئي ٺيڪ آ ٺيڪ آ. هٿ هٿ ڇڏ پري ڪر. ڇڏ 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 مان کي ڏي پئسا مان ٿو ڏيان. مان کي ڏي. ٺيڪ آ ٺيڪ آ بند ڪر. هي لالا 2000. 2500 2500. مان 2500 وٺندي. ها. ٺيڪ آ. مون کي عزت جا 500 روپيا وٺي ڏي. عزت جا مان هٿ ٻڌا مان ڪون ڇڏيندي ڪون ڇڏيندي. مان به هٿ ٿو ٻڌان. ڪون يار تون مون کي هٿ نه ٻڌندي مان اڌي مائي جي ڪري چپ ڪندي. ڇڏ لالا بس ٺيڪ آ. ڇڏ لالا ڇڏ. هاڻي تنهنجو عزت 100 وٺندي. مان وٺندي سائين وٺندي نه پئسا وڏيرا پنهنجا وٺندي. يار بابا ڏي باهه. لالي جو توکي خبر به آهي. ڪپڙا نه وٺجاسين. مان باهه اڳنا ئي ڪنهن سان پٽاڻ سان نه وڙهندي. لالا هي چڪر توکي پئسا وٺي ڏنا. اڳنا هيڏي آئين مان ڪتا بچيندو مانء. مون کي ڇو ڪتا بچيندي جعفر خان کي بچيندي. نه تون نه اچ ٻيهر نه اچجانء. مان آڌي مائي کي ته ڪپڙا ڏيندي. پوء تون هاڻي بس ڪر لالا. بابا اسان توبه ڪيوسين توکان ڪپڙا لالا ڳالهه ٻڌ لالا. ناظرين جي لاء بابا ڪجهه هاڻي لالا پيغام. ٻڌ. ناظرين جيئن ته اسان توهان جي لاء هڪڙو هي ميسيج طور خاڪو ٺاهيو آهي جيڪو آ ته ڪڏهن به لوڪل ڪنهن لالي کان پٺاڻ کان گهر ايندڙ پٺاڻ کان ڪڏهن به ڪپڙا نه وٺجو پٺاڻ هن طرح سان ذليل ڪندا آهن جيئن اسان اڄ ذليل و خوار ٿيا آهيون. جيئن ته دوستو هي اسان جو پيارو ڊائريڪٽر کڻي چئجي، اداڪار چئجي، رائيٽر چئجي، هن ۾ سڀ خوبيون آهن. جيئن ته اسان اڄ توهان کي هڪ ميسيج ڏنو آهي، اهڙن پٺاڻن کان، اهڙن وياجين کان بچو ۽ پاسو ڪيو. جيئن ته اسان جو چينل آهي جيو امان يوٽيوب جي نالي سان، اگر هي اسان جو خاڪو توهان کي پسند آيو ته جيو امان کي لائيڪ ڪيو، سبسڪرائيب ڪيو ۽ هيء ميسيج پنهنجي دوستن ڏانهن شيئر ڪيو. وڌيڪ ادو حبيب توهان کي لالا لالا تون ڪجهه ٻڌاء. دوستو لالا تون ٻڌاء لالا شيئر ڪر. پٺاڻ نه توهان جو دوست حبيب خان شباڻي، هي اسان جو دوست جيو امان جو آرگنائيزر ۽ جيو امان يوٽيوب چينل کي هلائيندڙ امان الله شباڻي صاحب for you. H B for you channel تي مان پهريان منهنجا توهان خاڪا ڏسي چڪا آهيو ۽ هي پٺاڻ جو اسان دوستن کي ميسيج ڏنو آهي ته هي مدي وارا پٺاڻ جيڪي آهن اوڌر تي ڪپڙا ڏيڻ وارا جيڪي به اوڌر تي جيڪا به شيء آهي ڪهڙي به شيء اوڌر تي نه وٺو جيڪي ٻه رپيا آهن دوستو اهي اتي ڏيئي ڪيش وٺندا ڪيو اوڌر نه وٺو هي ميسيج آهي اسان جي سڀ سنڌ وارن دوستن کي ۽ جيڪي جيڪي اسان جا دوست هن ويڊيو کي ڏسو ٿا لائڪ ڪيو ڪمينٽس ڪيو سبسڪرائب ڪيو جيو امان کي ۽ لائيڪ ڪيو ۽ ايڇ بي فار you کي سبسڪرائب ڪيو هي دوست توهان جي سامهون آهن اوڪي خدا حافظ بابا.